فقير ٻڌ، هڪڙا پئسا هوندا هن، جيڪي کوري ۾ وڃي ٻرندا هن، هڪڙا پئسا اهي هوندا هن، جيڪي محبوب کي ملائيندا هن. سهڻا. جن رنڊن جي مٿئون نوٽ گهوريا، جن ڀڙون جي مٿئون نوٽ گهوريا، جن ڇورن جي مٿئون نوٽ گهوريا، منهنجا بابا انهن جا نوٽ به ڏسجانء، جيڪي محبت سان ٻاڙا وٺي آيا هو. مان منير گنهگار جي لاء نه آيا هو، توهان مشهور واري سائين لاء آيا هو، توهان مديني واري سائين لاء آيا هو. جن رنڊين تو نوٽ گهوريا، جن کدڙن تي نوٽ گهوريا، انهن جا نوٽ کوري ۾ ٻن پيا، جيڪي خرچ ڪري مرشدن وٽ اچن، جيڪي خرچ ڪري مديني واري سائين ڏي وڃن، اهي نوٽ ناهن منهنجا سهڻا، اهي بهشت جا گهوٽ آهن. سائين دعا ڪيو، دعا ڪيو فصيح محبت وارا شل نصيب ڪن فقير. اڙي ابا نسبت کي وڌايو. محبت کي وڌايو سائين جي عشق ۾ رو اڌ رات جو اٿي درود پڙهو سهڻي نبي کي سڏ ڪيو گنبذ خضرا ۾ به محبوب موجود آ توهان جي دلين ۾ به اچي يار ويهي رهي. انشاء الله تعالي جي اڄ ان محبوب جي محبت ۾ ميڙي ۾ گڏ آهيون ته قيامت ڏينهن پنهنجي مرشد سان مديني واري سائين سان ائين گڏ هونداسين ڇو ته اسان جي مقصد کي الله ڄاڻي اسان جي نيت کي خدا ڄاڻي. منهنجا سهڻا الله سائين توهان جي وکن کي آباد رکي. بيمار آهي هڪڙو دوست انهي کي الله سائين شفا ڏي دعا گهرو ته رب انهي کي حياتي ڏي شفا ڏي انتظار آ گهر وارن ٻيا به بيمار آهيون ڪي باطني بيمار ڪي ظاهري بيمار ڪي قلبن جا بيمار ڪي دلين جا بيمار الله هر بيماري توهان اسان تون دور.